اها جاء ڇڏي ڏيندا ڪيو، جتي توهان جي الفاظن ۽ احساسن جي قدر نه هجي، پوء اهو کڻي ڪنهن جو گهر هجي يا ڪنهن جي دل. شينهن کي صبر ۾ ڏسي گدڙ پاڻ کي ٻيلي جو سردار سڏائڻ لڳو. گدڙ کي خبر ناهي ته شينهن ڀلي صبر ۾ هجي پر شينهن پوء به شينهن هوندو آهي. پئسو صرف ڪپڙا بدلائي سگهي ٿو، انسان جي اوقات نه. انسان اندر جو صاف هجي، ميرن ڪپڙن سان به بادشاهه لڳندو آهي. ماڻهو ڏاڍا مٺا آهن، پر پنهنجي مطلب تائين. جيڪي هار پارائيندا آهن، اڪثر اهي ئي پٽڪو لهرائيندا آهن. پراڻا ويا وسري، نوان لڳا مصري، جڏهن مطلب ويو نڪري، اصليت ظاهر ٿي پئي، واه زمانا تنهنجا رنگ. دشمن پنهنجن مان پيدا ٿيندا آهن، ڌاريا وري به همدردي ڪري وٺندا آهن. جيڪو شخص توهان جو قدر نه ڪري، ان کان پاسو ڪيو، توهان پاڻ انمول آهيو، پاڻ سان پيار ڪيو. انسان جي هٿن ۾ صرف ڪوشش لکي آهي، ڪاميابي ته الله ڏيندو آهي. زندگيء جا ڏکي انسان جا رهبر هوندا آهن، جن کان ڪجهه سکي انسان اڳتي وڌندو آهي. ڪنهن جي احساسيء کي ايڏي تڪليف نه ڏيو جو هو جڏهن اوهان کي ياد ڪري ته تڪليف محسوس ڪري. اسان به زماني کي سامهون ٿياسين، گهڻا درد سهندي وري مسڪرايو. هڪڙو ماڻهو دور هليو ويو، نيڻن مان ڄڻ نور هليو ويو. هتي اداس آهي هر هڪ شخص، ڪير اندر ۾ ڪير ٻاهر ۾. اسان پاڻ ئي موت جي تيارين ۾ آهيون، سازشون بيڪار آهن تنهنجون. تنهنجي اوقات ئي نفرت ڪرڻ جي، مگر اسان جي حيثيت آ محبت ڪرڻ جي. وس ۾ ناهي جو مان وساري ڇڏيان، رات ناهي جو مان گذاري ڇڏيان. درد آهن ته دل ڏکائن ٿا، پکي هجي ها ته مان اڏاري ڇڏيان. موت ڪو مسئلو ناهي استاد بخاري، هن دنيا ۾ جيئڻ وڏي جنگ آ.